میربور کہ یکے اش خانزادگان خاران بوتگ، کسہ ای اش قومی جنگ و شدتانی تہا شروع بی۔ اے قومی شدتانی تہا صلح جوان اش کو، بلے قسمت اچ ادا تاب کن کہ صلحا چہ رند قسم پروشنت و لکی مرد و زامات میربورا پہ نامردی کشنت۔ ادا میربور وت وتی قوما پہ پشت کوہای خاش مہاجرت کن و بے زبانیں ملک و مردماں ویل کن۔ اے ٹیم تہا حاکم افضل کہ خاش حاکم بوتہ، سہی بی کہ لہتے عشائریں مردم پہ کوہای خاش آتکگاں۔ حاکم افضل پہ اشانی چارگا کہ چونیں مردم و قوم انت، پہ کوہای خاش کیت۔ میربور حاکم دعوت کن و وتی جاگاہ کاری۔ اے ٹیم تہا میربور و جن و زامیں گہار لکی نان و پچگ بی۔ مارے آئی ء گون جنگ۔ لکی ہم کہ کوشی پادا نہ بوتہ، وت وتی شپادیں پادا مارا کشیت و قبر کن۔ میر افضل ہم کہ ایشی زوراوری و دلاوری ء گندی، عاشقی بی و وتی زاماتی اش میربور لوٹی و پہ آئی ہبربندی ہفت کہن دہان و منطقہ دہان ء دنت۔ کمکوئی رند نواب پاکستان پہ مال جنگی منطقہ سرحد ء کیت و اے ہبر افضل ء سر بیت۔ میر افضل ہم کہ گندی جنگ بلاہیں دیم ء ہست، لکی ء وصیت کن، اگاں من شہید بوتوں، منی چک بچکی ات، نام ء میر بلوچ بکنیت، بلے اگاں جنینے بو، ہر نامے کہ شمارا دوست بو، بکنتے۔ اے جنگ تہا حاکم افضل کشگ بی و چکے کہ پدا دنیا کیت مردینے بی۔ نامے ہم میر بلوچ کننت۔ میر بلوزہی قوم نس ایشاں حاکم زادگے چک و نماسگان۔ کسہ چدا تاب بی کہ میربور پہ شکار واسطہ کوہ روت۔ یکے اش درمبانی تہا عشائری ء سری کپی۔ دم برتگ ات، مردمانی تہا ہور بی و پہ یک لوگی ء مہمان بی۔ گندی کہ ٹوہیں جنین چکے اش ہست، تاں وہدی آروس اش نہ کرتہ، اش پتے جست پدے کن، پرچہ شما تاں وہدی چک پہ لوگ ء داشتہ کہ نہ حسن کمی ہست انت و نہ جاہ گرانیں مردمے۔ پتی کسہ کن کہ ما حاکم سب تابع ایں و حاکم سبا یک قانونی پرمائشتہ اے ملک توکا کہ ہر کہ آروس بہ بی، اولی شپا جنین بات حاکم بہ بی و 30 بند دارک و 30 مشک آپ ہم اش جنین مردماں بات پہ حاکما برسی۔ منی گنجائش ء برداشت نہ بی کہ چک ء یک نامحرمے دست ء بدیاں۔ منی ہمے ترس ء کوہانی تہا کپتگ انت۔ میربور کہ حالت ء گندی، ہمود وتی زاماتی ء لوٹوک بی و گوشی، منی سر ء دل جم بو کہ تئی چک حاکم دست ء نہ کپی۔ پتی قبول کن، حاکم اے زاماتی حالک سہی بیت، کنیزے پہ جنین چک ء آرگ ء دیم داں۔ میربور کنیز ء جواب کنت و آئی ء بے جنین ء رہادگ کنت۔ حاکم کہ اے حالت ء گندی، دماگی حراب بی و لشکری زوریت کوہ ء کیت۔ میربور وت وتی گوارزاتک میر حسن یک چادرے تہا چیر کنت۔ انچو غلام رسول حاکم برات چادر تہا کیت، آئی ء کشنت و جنگ ء شروع کننت۔ بازیں جنگ و شدتیا رند میربور و میر حسن گرگ بنت و پہ کلے سب برگ بنت۔ ہمودا میدان وسطا یک مچی ء بندگ بنت و عذاب مرگ بنت۔ چند روچے ء رند مغلاں پہ زہمی درگ نزیک ء رسنت و ارادہ کننت شپ ء ہمودا استراحت بکننت و سہبا غلہ سبا حملہ بکننت۔ ایشی ہبر پہ میر مراد حاکم سبا سر بی کہ مغل آتکگ انت و پیتش مئے شمی گلہ ء حملہ بکننت۔ میر مراد کہ جانی درہی ء چمودا تچیت و کوہ ء چیر بی۔ میربور میر حسن پریشانی ء گلے تہ ء گنداں، گوشاں کہ اے حالات پرچہ چشن شمئی؟ آ حالانش سہی کنن کہ بلے مغلاں پیت تہ حملہ بکننت و حاکمش ملکا در شتہ۔ میربور گوشی، مارش اگہ آزاد کرتیں، ما شمئی جانش مغلان پچاریں۔ اے ہبرش پہ میر مرادی ماتا سر کو۔ آئی میربور میر حسن لوٹائینتاں، جست کو، شمئی بلاہیں لشکر چون جنیت؟ میربور گوشی، عقل و زور زہم پروشی۔ بلے مارا لہتے شرط ہست گوں کہ باز شما اش قبول کنیں۔ میر مرادی مات گوشی، بلے شرطاں بگو۔ گوشی کہ بعد کوکیں قانون چیز بکنے اش ملکا، اولی قبول کن۔ نوں گوشی، پر ما مزن داروکے بیاریت و مان داریت و اشانی پران دو دانہ گونی تہا بکنیت و دو دانہ اسپ سرش بلڈیت۔ آ ہنچش کننت و اے دوئیں اسپانش دیانت میر گورا و میر حسنا و آیاں رہادگ کننت۔ میر گور و میر حسن مغلانی نزدیک کاینت و گونیاں سوراہ کننت و یکیں اسپا اچیں گورا لشکرے و یکیں اسپا اچا گورا لشکرے رہادگ کننت و پہکیں جاگہ پر پر کننت۔ پہکیں جاگہ پر پر بوتنت و اے تہاری تہا مغل پریشان بوتنت کہ بلے مارش حملہ کرتہ و اے تہاری کہ چم چم نگندی ہر یکے دگر چکا کپ و وتی ہمراہی کشتنت۔ میر گور میر حسن ہم پہ ستک ہاترے کانت کلے وپسنت و صحبا حال میر مراد ماتا سر بی کہ بلے مغل پہک ختم بوتگاں و یک دگرش کشتہ۔ میر مراد مات ہم وتی چکش کوہ لوٹائینیت و آ شرطے کہ کشتگی، ای قانوناں چست کنت۔